السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا ہمارا رقیہ بڑا اہم ترین رقیہ ہے اور بڑے لوگ اس سے مستفید ہوئے ہیں۔ ھذا من فضل ربی، جو آج میں آپ بھائی اور بہنوں کے لیے ریکارڈ کر رہا ہوں۔ اکثر بیشتر جادو زدہ لوگ دیکھنے میں آتے ہیں کہ جادوگر ان کے جسم میں جادو کے ذریعے گرہ لگا دیتے ہیں، کسی کے رحم میں، کسی کے سر میں، کسی کے بال میں، کسی کی ٹانگ میں، کسی کی شرمگاہ میں، کہیں بھی جسم کے کسی حصے میں جادو کے ذریعے اگر گرہ لگی ہوئی ہو تو آج کے اس رقیے میں اللہ کے حکم سے تمام قسم کی جادو کی گرہوں کو کھول دینے والا یہ رقیہ ہے۔ آپ لوگوں نے اس کو کثیر تعداد میں سننا ہے، کوئی ٹائم اور وقت کی پابندی نہیں ہے۔ بہتر جو اوقات ہیں صبح فجر کے بعد اور عصر کے بعد ہے۔ اس کے علاوہ بھی اگر آپ سننا چاہیں تو زیادہ سے زیادہ اس رقیے کو سنیں۔ جس جگہ پر بھی گرہ لگی ہوگی باقاعدہ آپ کو محسوس ہوگا، اس رقیے سے آپ کی اس جگہ میں ہلچل شروع ہو جائے گی اور وہاں پہ واضح طور پر آپ کو محسوس ہوگا کوئی گرہ لگی ہوئی ہے۔ اور جب آپ اس کو کثیر تعداد میں سنیں گے تو انشاءاللہ وہ گرہ کھلتی ہوئی اللہ کی توفیق سے آپ کو محسوس ہوگی۔ اور کثیر تعداد سے سننے سے اگر آپ کو موشن لگتے ہیں یا الٹی آتی ہے تو گھبرانے کی کوئی بات نہیں ہے۔ اللہ کی توفیق سے اللہ رب العالمین نے اس عمل کو جو ساحر نے آپ پر کیا ہے اس کو اللہ نے باطل کر دیا ہے۔ اور آپ نے اس وقت خالص شہد لینا ہے، اس میں سورہ فاتحہ 7 دفعہ پڑھنی ہے اور پانی میں حل کر کے اس کو پینا ہے جس وقت آپ کو الٹی یا دست آ رہے ہوں، تاکہ مکمل طور پر آپ کے جسم سے جادو خارج ہو جائے۔ تو بسم اللہ پڑھ کر آنکھیں بند کر لیں۔ جب بھی رقیے کو سنیں باوضو ہو کر سنیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، من ہمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، واحلل عقدہ، اس گرہ کو اللہ کے نام سے ہم کھولتے ہیں۔ واحلل عقدہ، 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 واحلل عقدہ،
واحلل عقدة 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 اللهم احلل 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 عقدة اللهم فك أكبر العقدة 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 اللهم احلل عقدة السحر اللهم احلل عقدة السحر या अल्लाह तमाम जादू के ज़रिए लगाई गई गिराह को खोल दे। अल्लाहुम्मा अहलिल उक़दत अस्सिहर अल्लाहुम्मा अहलिल उक़दत अस्सिहर अल्लाहुम्मा अहलिल उक़दत अस्सिहर अल्लाहुम्मा अहलिल उक़दत अस्सिहर। या अल्लाह रहम की गिराह को खोल दे, या अल्लाह सीने की गिराह को खोल दे, या अल्लाह दिमाग की गिराह को खोल दे, या अल्लाह टांगों की गिराह को खोल दे। या अल्लाह मोहब्बत में गिराह लगाई गई हो तो या अल्लाह मोहब्बत की गिराह को खोल दे, या अल्लाह नफ़रत की गिराह को खोल दे। या अल्लाह जिस्म के किसी हिस्से में भी गिराह लगी हुई है जादू के ज़रिए से, या अल्लाह तो उस गिराह को खोल दे। अल्लाहुम्मा अहलिल उक़दत अस्सिहर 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 अल्लाहुम्मा अहलिल उक़दत अस्सिहर
अल्लाहुम्मा फुक्क अकबर अल-उक़दा। या अल्लाह बड़ी गिरफ्त को खोल दे। अल्लाहुम्मा फुक्क अकबर अल-उक़दा, अल्लाहुम्मा फुक्क अकबर अल-उक़दा, अल्लाहुम्मा फुक्क अकबर अल-उक़दा, अल्लाहुम्मा फुक्क अकबर अल-उक़दा। या अल्लाह नाभि के अंदर लगी गिरफ्त को खोल दे। अल्लाहुम्मा फुक्क अकबर अल-उक़दा, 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 अल्लाहुम्मा फुक्क अकबर अल-उक़दा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम मिन हमज़िही व नफ़्ख़िही व नफ़्ख़िही। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। وإذ استسقى موسى لقومه فقل اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. وإذ استسقى موسى لقومه فقل اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. وإذ استسقى موسى لقومه فقل اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. وإذ استسقى موسى لقومه فقل اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين.
وإذ استسقى موسى لقومه فقل اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. زلزلت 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 انفطرت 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 انفطرت. بسم الله بسم الله يبطل كل سحر معقود. या अल्लाह तमाम किस्म की गिराहों को खोल दे, तमाम किस्म की गिराहों को बातिल कर दे। बिस्मिल्लाह युबतल कुल्लु सिहरिन माक़ूद, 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 बिस्मिल्लाह बिस्मिल्लाह युबतल कुल्लु सिहरिन माक़ूद, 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 बिस्मिल्लाह बिस्मिल्लाह युबतल कुल्लु सिहरिन माक़ूद, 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 बिस्मिल्लाह युबतल कुल्लु सिहरिन माक़ूद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम मिन हमज़िही व नफ़्ख़िही व नफ़सिही। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ुल अऊज़ु बिरब्बिल फ़लक़ मिन शर्रि मा ख़लक़ व मिन शर्रि गासिक़िन इज़ा वक़ब व मिन शर्रि नफ़्फ़ासाति फ़िल उक़द व मिन शर्रि हासिदिन इज़ा हसद। क़ुल अऊज़ु बिरब्बिल फ़लक़ मिन शर्रि मा ख़लक़ व मिन शर्रि गासिक़िन इज़ा वक़ब व मिन शर्रि नफ़्फ़ासाति फ़िल उक़द व मिन शर्रि हासिदिन इज़ा हसद।
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر غاسق إذا وقب ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد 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 ومن
شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.